الله والسلام عليكم ورحمة الله وبركاته أخيارت شرفت الهي ومسكين كيالة ولكن عبد الرحمن وعال كان ينكو صوبا نغي برنامج آد يآد وحي صاب بضن سعدو جيدان بحال كان تاريخ دو أكتوبر كوبي لباتن كيدي لبادكم يكوبي طمان كي واشر عالمية أو يكاقب غادان يان وينها عصوب يدركاس صوماليا محمد عبد الله فرماجه iyo miskiin kale abdurrahman abdullahi haaji oo xilligaas ahaa musharax u taagan jagada dalka madaxtinimada inuu qabto dalka Soomaaliya mudane abdurrahman wuxuu ahaa ragii ugu horeeyay ee ka qiroday una qiroday dalkii Soomaaliya kuna fikiray inuu qabto jagada madaxweynaha dalka Soomaaliya dad badan ayaa ku deeday jagadaasi oo kamid ahaa maxamed abdullahi farmaajo saa awgeedna miskiin kale waa uu ka insixaabay ama waa uu ka tanaasulay shaqadaas ah inuu qabto xilka and saad u jeedaan halkan taariikhdu waa October 2020kii 2014kii waxa uu jeedaan farmaajo oo jeedinaya kana jeedinaya shir caalami ah shir madaxeed aan ka kala qayb galay oo kaga hadlaya halka Soomaaliya taban anigu arintaas akhyaarta sharaf talahay xilligaas oo aan xaqiiqdi soo istaagay and waan iska asilay waxaan u banay booska farmaajo iyo rag ilaa mid inay qabtaan oo u qeyroodan dalkooda hooyo ee Soomaaliyeed taban ninkasta oo kursi jecelna ma helo ninkasta oo kursi raadiyana ma helo ninkasta oo jacayl qaadane ma helo ninkasta oo adduunyo jecelaadane ma helo pointigu ma aha yaa kursiga fuulay pointigu waxa weeye qofkan wax ma qabanaya waxaan leeyahay farmaajo xaqiiqdii arintaas isagu aniga iyo inta ila midka ah ee u soo hanqal taagtay kursiga waa waa booyahay waana ku faraxsanahay inuu maanta qabto jagada madaxweynaha dalka soomaaliya waana ku faraxsanahay anigu inaan noqdo khaadim u shaqeeya ummadda soomaaliyeed oo ku faraxsan inuu shaqadiisu ay noqoto faafinta qur-aanka kariimka ah aliif ba ta tha jiim ha kha خادل إنه دغو قرآن كريم كإنه دغو دينته إنه فافيو سجده إنه كخد بيو إنه مارته يسوي نفتي تعليمته علم دينته برشة ورد سدو إنه إلهي كبر إنه سيو إنه كل رقمه إخلاص سيو ده عند مسيو دينته وفافيو خاتمه في عن إلهي سيو أمد دي سنة ولا جهر سدو بوينت يو حوي أنا فكرة دي دي إنه هيرجع شوية دراي كده ماي I have a dream ريو yool baan leeyahay soomaali shanta soomaaliya oo midowday shanta soomaaliya oo cadawgeedu jabay shanta soomaaliya oo diinteedu ku toosan shanta soomaaliya oo calanka laa ilaaha illa allah muhammadur rasuulullah kor u taagtay shanta soomaaliya oo gumaysiga diiday shanta soomaaliya oo dagaal colaad abaar cudur nacayb qabyaalad bakhti ka gudubtay shanta soomaaliya oo isjecel intaas waxaan wa gudbayaa marka hor dhacbay noo ahayd marka arfarbaajah la ii geeyay waa lagu geeyaa ma la ii geeyay aniga de okay waxaan wa gudbayaa laba qodob oo muhiim ah ayaan wa gudbayaa mid waxa weeyaan madaxweynaha Soomaaliya oo qaabilaya maxamed abdullahi farmaajo oo qaabilaya wiilkii ahliyeyga ahaa ee reer garowe ee ka soo caanbaxay shaashadaha caalamka wiilkaas oo ah wiil codkara oo aad moodid marka uu khudbeynayo inuu yahay maxamed siyaad barre oo yar maasha allahu tabaaraka allah baan leenahay wiilkaas waa wiil ay ka muuqato wadaniyad wiilkaas waa wiil geesi ah haddii la kuidmahayo aadna haddii la kuidmahayo yani uga xumaaday silca iyo saxariirta gabri uu ku hayo dadkii saydilgisa wiilkaas saad u jeedaan yani aad waxnaagsan gabrihii soomaaliyeed ee quruxda iyo qaayaha lahaa gabri haddii la kuidmahayo gabri najiska najis ku dhalay uu ku niikinahayo saad u jeedaan ba gabri uu ku neenay wiilkaas halyeyga ah aan haddii la kuidmahayo silca iyo saxariirta haddii la kuidmahayo gabri haddii la kuidmahayo wiilkaas wadaniga ah
وما شاء الله يعني سان شيبا اه هجامية ان شاء الله تعالى نقول دونا دان يرد الصومالي ان لوبا هي هي ان ويلكاس ما شاء الله جيسيا ما شاء الله تبارك الله عود كركا دلك يا دلك يا دين تشعل ان اي كود ضيدان او اي نقطه كل جود ودهلي اي لا انوغا با هاني هي هذه الاقوى لشينا عروتنا جيسيا مداس ان كو تاجرنا دلك كود ماي حتى لو حنكسر وين يا بل الجيسي هذه الاقوى ماي رير جروي سيدي Farmaajo iyo suuq kisi ay nu dhageysan geesigi reer garow reer dhageys أدر قاعد يا وحي ريك هذه وحي ريك هذه ريك هذه من قررت هون برنامج كان ديار صدى ورطة وحي ريك هذه حقاك بعد يسي يسي وقت يسي ورطة جبرة وفوضى صمتة لعنة الله عليك أمد الصوماليات ولا ليال الصومال واحد ترى هذا هل دلانجرت وينه هل دلانجرت وينه ولا ليال والبويل كاس ولا ليال ويلك أرجع وكنواتشي بوينت كان أن يو يهي حك هذا شيء حوا هاي قبل كي ويجي يو تاجري حاجة ينوديك ويلك رسالة دي سوا عد هاي قبره ونع على كود عدي وكود داسن تاي بيقولك هذا رجع لي جمال وفوس علني إن شاء الله تعالى وقت تير سيا دلا كود ما يوم أن ويلك فكرة دي سأركا وحاجر ويلك فربضر أو صوماليات أو قبيل كستله شرار يتلاع در يدارود له وشان تا صوماليا تشوغا او هل يأي او جيسيالا او ودنيينا او دل كودا تشعل او دين تودا تشعل او داد كودا تشعل او كوهر تشهد قميسي وحا وراركا سوغاريا اي تباحيان ان ويلكاس محمد عبد الله فرماجة او قابلي ان ويلكي ورانا او قابلي ان دل يرادان تاسو حي او بيري جلن بقى إنه غنيسا إن الدلك هذا أي تعلدان إن الدلك هذا دفاع دان
إنا الدريمان جبر ينجس نجس نلاقي هورالا أن على القبانة إلا سكت عنك هذا دريم في الماي وحيلا كلا أن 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 آد كوفر حسنا طبعا وحكم ده أن هودي الصومالية ومن حوينها الصومالية يعني وكدي بيجي السيد الصومالية يقول السو رجل هاي تقد صنتين بقى كان يعيا عندك واحد سهود الصومالية نيروبي يعيا رقم ما ملها هود الصومالية وحنا وحنا كوفر حقه إن مدحويني الصومالية هوش يصير درباء وبلعبي كذب حالي قوري وقبتر ربط جناح السجاء أما جناح ستان الصوماليات ولقوا المي أويري والحولان هذا هي ستان إلهي كبق سبحانه وتعالى وردت كني جات هذا الشيء ولا بربك هذا الشيء وربط جناح السجاء جناح ستان الصوماليات ولقوا المي كنا عود صديقنا أبارها أجر بدان وتعجر سنة أرنتاس صومالي وين يسوقر بتو أبارها دربتان قبل قبل يسوقر بده يطول طول يسوقر بده أنو ولا ضدك قرب تشوكته يورط ولا ديت كتيمين abaaraha iyo gaajada ka jira dadka muslimiinta ee gaajaysan ee adilay ku idmay hal loo gurmado adar gacali waa kula socdaa jamaalow waa ugu socil wax yar ka bacdi barnaamij baan diyaarinayaa wax yar ka bacdi su'aali wali ma bilaaban bal tuula tuula isugu gurmada bal wax kale hadaa dareen adilay ku idmayo waxaan kale aan ku farxsanahay madaxweynuhu inuu priority arintaas u siiyay oo la kulmay قدي جرجال كولك كل ما يهدي لا يكيد ما هي جرمت كدك دك جرمت كخراب هذا بدوبي ولك كل ما يهدي لا يكيد ما هي ولبا وقعد صدي أي إن مامل قبل الديادي مدحوينه بالأوفرس الصدر بقول تحجري مامل قبل الديادي ويدير كارايا الدوينه وأنا تاجر سيها كارايا جرب استياق هذه لا يكيد ما هيو دولة قدروا أيدهم مرت يعني دمبالو صدر طيا هذه لا يكيد ما هيو مرك يعني ما دحدي ولا كل ما يقرأ مدام يدوبي يحوي ولا يهاي ورما إن جو أيها تنكيا ينيروب يوحى كان مقع الصومالي ملايين الدولار وار وصلي وحكم الطبعة جد الصومالي الصومالية وين استياق ترى وح العيتنا لكلنا العالم كانوا شكتهم العيتنا لكلنا هيو وحبك ما تشيله ما نيلا ينادي لا يكيد ما هيو مرك قالوا جمع لو تقطع الصومالي محان كيلينا هاي أدو يعني تاس إنا وحير أيضا كتبت وتعلان هذيلا محوما لكن محان كذي كرنا هذيلا يكون معي مركو واحد لو فرحوا إن أو كلام كفرحي من حوينها أو يعني يعني مشاركي سينايا دك دك هذا وصينايا عيد ماذا قلب كسيلة هذيلا يكون معي أو ماشي بقول دور أيك قاعدين ترين يعني أي قادنا يان لما بقول أو دولار ووح عالي قاد لو فرحوا هذيلا يكون معي مدحوينوه مركي هو الرئيسي وحو لكل ما يقول ديوميها بانجي قد حي ولكل ما وحونا كصحي حي إنو سشلن وسكب حكارين بانجيقا أمر الآن تيساي سكب حكارين والتلابة دي كواد وخاذي بهذا وحو عادي قاد لوغو فرحو أرين تاسي ويدربا مركا عيدا مادي أن مشاركة قادم بليه دويتو إلا مشاركة الآن وشعبكو أي يعني أرين تاس ووح هذي لا يكويد ما هي لو فرحة دي لا يكويد ما هي وحاس وحا لغن حق أولا ليال وحا لغن حق أولا ليال إن كينيا إي إتوبيا أي مامولان وساردها الصوماليا وكو فرح سنة دربا محمد عبد الله فرماج إنه بقول لك كنت أقول أو دولار أو قربة كأبارها إن لك جارسي أو دولار تسدرالك أي دربا جارسي بنت اللي عندي آدمان وفرح سنة هاي مركا وحا شلي خفر ما يمقال دني روب الشر وزارة المالية دو ومركي الشناد أم اللي حاد وانا كالصومالي شركة سوريس إنها كانت في قصة بني واتش علالها أولاقها الله إيو نظام كمالية الصومالية وعلاقها دي سنة عشورها الصومالية سيد الله مدين لها النيروبي لو قبل يهدينا يكيد ناي يعني مركة وسارة دي مالية إذا وزارة الصومالية بتحوينها الصومالي ومركي السناد لحات الضباط أو ملايين دولار للي هي هل كان با لغاق رسينا يا نيروبي أنا أركينو أرينتاس محمد فرماج مديدي دونا مديدي دونا هذا رجع لي يقول سؤال هذا رجع لي هذا هو تان كله هذا دونا إن شاء الله تعالى هذا هو إن شاء الله سؤاله وينسين دونا
arintaas een farmaajo wasaaradiisa Nairobi laga maamulo doona een mish hadii la ku idmahayo een waxay hadii la ku idmahayo een barakallahu fiikum u dhigi doona wasaaradda maaliyadda Soomaaliya qorsheeda iyo nidaamkeeda iyo canshuuraha Soomaaliya iyo nidaamka Soomaaliya iyo habka dhaqaalaha Soomaaliya muqdisho laga maamulaya war suuq soo bandhigay hadii la ku idmahayo suuq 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 waraal aan tusay Rasuulka soo bandhigay hadii la ku idmo wax yar isugu walaalayaal walaalayaal suuga hadii la ku idmaayo waa naxalin ila wasaaradda Soomaaliya dhamaad dibadda laga maamulaa war ilaahayaa yaqaan war ilaahayaa yaqaan war dalkan waa la haystaa war yara war yaa ku biirnaa anagu marka waa yahay war ilaahayaa yaqaan والإلهي يا يقان وشلت شركة هذه لا يكون معي أنت كور وحن تعال لها إن تعسق الدرا بشير حق لي أو أنا بدون صوماليات أو لوجود لي سوق بكارها أو أيدي لي طبعا هذه لا يكون معي سردونك إثيوبيا وحن كروج على سلها إن كه الله بمبورين تلا بمبورين يو أيام سو أي بمبورين سو إن مثلا فرمات خارجين أمر دليو ujeedada ay kale yihiin walaalayaal taas oo iska cadahay waxana way wax kale ma walaalayaal waa idin sheegay taas ka bixina laakin waxaan jeclaan lahaa hadii la ku idmahayo oo dad badan laga yaabo inay hadii la ku idmahayo waxaan wax lagu farxa ah in hadii la ku idmahayo waxa lagu farxa ah in Soomaali wali ay nooshahay waa wax lagu farxo balse waxaan jeclaan lahaa in aan bal aan soo bandhigo dalka ruushka oo qoraal ka sameeyey wadaadadii Soomaaliyeed haddii la ku idmaayo toogashada lagu xukumay shalayto dalka ruushka dalka ruushka oo soo bandhigay xukmu al-i'daam fi xaqi sabca min afraad xarakat shabaab fi Soomaal ودير توغشا على روحك ماي الهي نعم دير توغشا على روحك ماي هادي لايك ويد معايا تضبويل او شباب الصومال دير توغشا حكم الاعدام في حق سبعه من افراد حركه الشباب في الصومال تضبوا دي لا يفيد معهم أو إليه أفادت الوكالة الصينية شينخو الاثنين أن المحكمة العسكرية في إقليم أرض البونتولان أفرسيا إن محكمة ملتري كنت على في إقليم بونتولان ديغانك بونتولان دولة بونتولان لما أقول إياه في إقليم أرض بونتولان ديغانك بونتولان دي بالير في إقليم ما لبقى الحكومة بنتلان لما أورن دولة بنتلان لما أورن مركب واحد لور ديسان دولة بنتلان دي دولة سومال لاند دي دولة تشوب لاند دي دولة وروح يقدوك يسوي كوكس لين هذي لا يكيد معي قدوك يسوي كوكس اللي هو جيال قدوك يسوي كوكس اللي هذي لا يكيد معي وعلى الله يا عيسان في يعني هير شبل لاند دي أقل من اللاندي سيلاي اللاندي وحنا اللي أردنا إنسان وروح حنا سكدة الدنيا بيوصلن كقص إقليم هذا رجع لي وحي ريك علي هذا صوبن دقي بقى بده ريبدو إن لله وإن جرده وقال رئيس المحكمة العسكرية بالروح حكومي البونت اللاندي في إقليم أرض البونت اللاندي الحكم أصدرت حكما بالإعدام بحق سبعة من أعضاء تضربي في حكومتي من اعضاء حركه الشباب الارهابيه بيقول هذا الكلام تضبط حكم وقال رئيس المحكمه العليا العسكريه ان الاعضاء السبعه تضبطها في حركه الشباب مسؤولين وحيبسون كاين عن اعمال قتل في مدينه والهي غن تلك مباشره واخرون عن مساعده في ارتكاب الجريمه كونا مسؤول بك عين بوشغي مسؤول محكمه العسكريه كونا هذا الكلام يكون مايو وي كالميين ايو يقول هذا الكلام يكون مايو اوكي أوكي تاسع مركب حنا قد ضدنا هذيلا كنا بارك الله فيكم تدبوا ولاد مركب عيوانك واحد قارئتين
todobaadii wadaad ee kacaankii October uu toogtay iyo todobaadii wadaad ee shalayta lagu xukumay dilka toogashada magaalada Boosaaso maxay tahay wa aqoomar soo saarayna marka dilay ku idmayo wa kala faa'iideysanayna yalla qab yalla deynin yalla bid siyaasadeynin su'aalaan isweydiinayna aqlina waa kala korsanayna maskaxna waa kala korsanayna cadaaladdana waa ka hadlayna xaqna waa ka hadlayna qofka la xukumay muxuu xaq u leeyahay maxaas xaq lagu leeyahay dadka xukunka haya maxay xaq u leeyihiin maxay xaq u lahayn arrinta ka dhacday Boosaaso xamar bay ka dhacdaa oo lagu toogtaa wadaadada waxay ka dhacdaa hadii la ku idmaayo kismaayo oo lagu toogto waxay ka dhacdaa gedo oo lagu toogto baydhab ay ka dhacdaa oo lagu toogto shabeelooyinka ka dhacdaa oo lagu toogto galgaduud bay ka dhacdaa oo lagu toogto magac ah dadka wadaadada la laayo laguna dilo waxa loo yaqaano xeerka argagixisada hadii la ku idmaayo waxaan shaki ku jirin in dad fara badan oo fara badan oo fara badan la laayay magaca argagixisada Ethiopia ay ku dileen Kenya ay ku dishay beesha caalamka ay ku dishay dad badan oo fara badan oo masaakiina oo muslima oo soomaaliyeed oo abaar iyo gaajo iyo silic iyo dowlad aan haysto in la laayo taa waa la qasnaa dad badan oo dambiye geystana inay jiraan shaki kama jirto ma la rayba in arrintaasi shaki kuma jirto inay jiraan xarakada al-shabaab ra kamida inay dilal qorsheysan ay sameeyaan qaraxyo ay geystaan waxna ay maleeyaan okay tusaale aan soo qaadana marka asbaab hore dhignay marka caanka October iyo adilaa kid marka caanka gobolada bari tabdadaba nin baa la xukumay maxkamad military ayaa xukuntay baa la yiri waxaad dareemaysa halkaasi nidaamka soomaaliya uu ku dhaqmo inuu yahay kacaankii October oo kale inuu la mid yahay horta waa inaad fahantaan kacaanka soomaaliya ka jira maanta iyo xasan sheekh maxamuud uu ku tooganay wadaadada ama uu ku tooganaya gaas ama farole ku toogtay wadaadad fara badan ama uu ku toogto kan galmudug ama uu ku toogto kan maaragtay adilaa ku dhashabeelooyinka ama axmed oo ku toogto ama laan nimankan dabadhilifka aan dhehe ama dowladda soomaaliya hadda ay ku diri doonto ama farmaajo ku diri doono uu yahay nidaamkii maxamed siyaad barre uu yahay marshal law iyo xukun military iyo inuu yahay aysan ahayn nidaam shariica islaam waafaqsan aysan horta ahayn adilaa gudme waxay ku dhaqmayaan laa farmaajo walaa gaas walaa axmed madoobe walaa kabaydhabo walaa xasan sheekh maxamuud shariica islaam oo ay ku dhaqmayaan ma jirto waxaa lagu dhaqmaya marka waa maxay waa sharci gaal baa lagu dhaqmaya oo muxuu yahay maxkamad military okay waxaa la yidhi nimankan horta waa la soo qabtay waa la soo qabtay waxaa la soo qabanaya marka nidaamka waxaa la isticmaalayaa yuhuuddu ay adeegsato oo magaalada la gelaya 500 oo wiil baa la soo qabanaya 1000 wiil baa la soo qabanaya nidaamkii xamar ka jiray waa nidaamka argagixisada caalamka ay isticmaalaan magaalada dhan oo degan baa internet tago yaa dhab la soo siiraya suspected balle marka qofkii laga shakiyo Mareykanka sameeya waa suspected balle Mareykanka waxa lagu xukuma dadka la xukumo ma aha qof xaqiiq loo hayo waa suspected balle waa qof laga shakiyo dhub dil toogasha xarig kontosor laba tasor ma aha Mareykanka waxa la qabto ma aha wax xaqiiq oo runa ma suspected balle leeyo waa weliba waxay dhacdaa Mareykanka la qabtaa dadka la xirxiraa xilliga doorashadu ay jirto xilliga madaxweyne uu xillo wareegayo xilliyada ay ciidahooda Christmaska iyo Happy New Yearka iyo maalmaha dadku ay isu imaanayaan si amniga dalka green loogu qaado shacabka heegan loo geliyo maalmahaas la xukumaayo qof baa iska lagu fuulaa kursiga lagu fuulaa hadii la bidmay okay intina hadda dhageysanaysa waxaan idinku codsanayaa waxaad ogsoon tihiin cadaaladdu waa wax fiican wiilka la tooganayo ama toogashada lagu xukumayo cadaaladda u fiican ka wax tooganayane cadaaladda u fiican shacabkane cadaaladda u fiican dowladdane cadaaladda u fiican marka intaas leeyahay maaha Boosaaso keliya maaha ee washanta soomaaliya oo dhan baa ka hadlaya nacam may qof taageeraya qof dambi galay may qof taageeraya qof dilay may qof taageeraya qof haddii la ku idmaayo criminal may qof taageeraya qof haddii la ku idmaayo qof wax kursaday taageeraya حيث النبي عليه الصلاة والسلام حين لعن الله نعرض إلهيها كل عدو صلى الله عليه وسلم من آوائه
قفكي أجرجرة أهلية كالمية تاجرة قلب استاجة قرية يا فكية من آوى إيه محدثا بسم محدثا قف دم بجلي أكرمنا على قفكي قلب استاجة نعرض الله كل عظيم نعرض الله نوام عظيم يعني إلهي نحرز استكفوا طبعا سؤال شو حيت هاي مهم كأ ولشان وحكوا سؤال دي توغشدو دو بوغشدا ولكن عبد الله الجاسو كنت غي مقالة قصاصو هذه اللي كنت مهيو بيكو سؤال دي سؤال شو حيت هاي محا حلقان كسو آدي أرنتاس أو اسكو سؤال دي هذه اللي كنت مهيو ولكن أو هذه اللي كنت مهيو يعني طبعا واحد هاي سان وحكوا سؤال دي أن هذا لا يفيد ما هيو وأسكي ولكن هذا لا يفيد ما يعدم موسى وأدود هبطة عن قالب إن الله أسي وقال إن هاي الله المحرس عدم موسى لكن سيد الله أسيه وسيدي تاليانيك يا فرانسيسكا يقال ذا ويان يعني حويله وقد وصع ذا عالم بوطا لكن قارد كان عدم موسى عاو ومبارا عدم موسى وحبا هاي هاي أن استغفروا لأخيكم صلى الله عليه وسلم ولكن الله عدم بلا فويدية فإنه الآن يسأل مركة إلا جارديو سيدي قومي لو هتنك أكتوبر يكعانك أكتوبر إلا جارديو دينة إسلامكم حيك قبتها بغن كان لسوء أصيانا دينة إسلامكم حيك قبتها ملاحظة السيدة قال هذا يهود يطليانا إلا أصو معي دينة كو قبتها مدافع لقدم الريو هذي لا يكويد معيو بي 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 يف الموسيقى اللي قراعه وحاسي دقنكي قارضة ويان ان تاس تاس انا غبه ان الله نحن استلعنا عدم موسى انا قدرت ان ادعينين عدم موسى ان انا ادعينين اله نحن استو اللهم اغفر له اله دم بداف اله سواش قبره او نور اله يوم كتاب بس يعني اله يوم مركز سواش اللي ويديني ربك واكي اله هو فتش ربي وربي الله سواش اللي ويديني يعني من نبيك ونبيك واكي إله هو فتي نبيه ومحمد صلى الله عليه وسلم دين تادواته إله هو فتي هذا يكويد ماي إنه على الإسلام إله هو قبره واسع إله هو بربر كنا وقدك إله عدم القبر كف ضده إله هو كبد بادي إله هو ضمة القبر إيمارة إله هو كبد بادي إله هو قوة عبراقاتنا قدك إله هو إلك الصبر إيما قصي إله هو النحريص إله هو ربي والباب هذا كنا ضفر إله هو دونك أقمرتك هوية إله هو دونك هوية إله هو إله غفور رحيم باطع إله اسكعف إله اسكعف مسلم ويدك عافية مسلم ويدك عافية مسلم ويدك عافية قفك قدام كلية هاي عدم موسى إلى الصحيرين عليك نمبر كي إلى الصحيرين إيه الكس أنا قاعد سكيس يا ديا قرابة دين إلى حرير إلا قفك الدين تقبه نبي عليه الصلاة والسلام بدو قف دين قبه وكنت كنت بيجي صاحب إلى لا قبحيكم أنت كنت مركب حوالي الدين حتى شهيد لا جماعة فيني شهيد لا جماعة فيني عيار ما مركب مركا تاسا في عن أقانتي من توصل ما يقولي جري غير جعفر واحد مسؤول يا أوي مدي عدم موسى حب بعيني عرور ما قلت يا عدم موسى وهم إيه لقب تعرور تيس بل بعيني حاسس ما قلت لي هدي لا يكويد مايو إن ما رتاي إيه الأجر مدان أنت اللوج جايو لب أغضو هدي هذا اللوج جايو ما اللوج جايو هدي لا يكويد مايو لكن جارديس نمر أيوة بقعد تيسرو مش أنا قاعد شم بلود عمل لح بلود اللي هو حم جاردية هه هه اسكت سيلا ده ولا على يارو دين تينو ما قبته ما أنا عن جمال هذا بري ما أنا وأوح حمر كدعة وأوح ميرول بكدعة وأوح بيدا بكدعة وأوح سمايا كدعة وأوح جدة كدعة ودقن قالوا هلا تشوي دقن قص دقن قالت كه هلا تشوي وما يتكلم مسكين كأرضين تي إلهي إنت الله قبقه سيد السريع على الإسلام كأي قبته هلا أص هلا أص هلا إلهي الله بريو أو دين تاني على قتلي أو واحد كان حتى ميت كي أتقال ما لكو أنسان ولا على يرمي قد يا دلائي كنا وأصلا عندنا وشدد أمس ما يكلا هذا يبومون أنت دلك فرماجو يعد الغي يا بقينا يقرشين دلك فرماجو أو ما عندنا دلائي كنا مركا ولا على يال ولاش ولا سقط وعلى يوم محكمة بالترية إن الله يأمر بالعدل إلهي عدالة ونفرية لا يحيي وأقصدوا إن الله يحب المقصدين عدالة السماية إلهيك وعدالة السماية واجعليه تضبط إلهي هو سهرنا يحكم ده إمام عادل
إمامك عادلك إعدادك أقر صورة وصحق أقر صورة ودوميا مامرها مدحوينا يعني رئيس الوزراء وسيرك إمامك شيخ عدول عدالة كل قنته إلهي سبحانه وتعالى هوزك أيها رنيا يوم لا ظل إلا ظل ما أنت وسهوز شرين الله هوزك سموي هوزك لو سشرين يا إلهي رنيا دلائي فرماي حسؤال له وهي صابت أي كل عضي إن ويلشان الوعد في الدنبيات أن إلهي هذا عد كقرطي أي سنشرين توجش الله وحكمه سببته مرخاتي الله هيو الله ساقبتي أو يري هبل أنا أوتشي مركو كي سنة يي ما شفته شن بقوله ويل بلا ساقبتا نمر وحلو دي بقى أرجع سنة دركا إتوبيان بقى قيب كا نمر كسراكيش أساد وبصوت هيم بقى وعن أركي السين عيدا مضي هوري مامل كلو يقان بنتلان أما قبل هذا بنتلان يا صوماليا إن أنا أوتشيدنا ويل إتوبيا لكن أسراكيل الغوريتشي مامل إن بعيد بل غوريتشي إن وقاي قلب الغوريتشي إن حمر الغوريتشي سراكيش عيدا مضى أي صوت ببران إتوبيا بقول كي بس ديتا يسديت إتوبيا نمان كاسو لصيو دلشو إتوبيا نمان كاسو سردون كي أوجد بيا عيدا كا إتوبيا أوجد بيا نمان كاسو كعزار لارا إتوبيا إتوبيا هادينا يكون ما يقرب إلى يابيا نغا حرة وريا صماعين جرجي جرو يا دلها يقول ما يقول كعمر بحق وسكلها نك إثيوبيا أنك لوش يقو هالوضعين كإثيوبيا أما سفير سكنا ما حرب سكنا هم أفرد يا جرو وجرو يسنت كنا عي يسلو كير صماع وريا وأنا هالكسر قيلني ما ولا غي عن قيلني صماع جرو يسنت كير يستير أنا سكله شر حبان كورو فني وجرو ييجب شر حبان كورو فني أو جاس سكنا يعيد كارش شب ليجري وريا صماع أنا وأنا واقعي أنو عند واقع يا أقيلة كذا ما تسوى مالي عنها يا مسلمة لا صارق ما ندري أقول ماي وحيرة لا يبكى لو حويان دل كان يهويه وحنا نقول مشغول يا شباب لكن إثيوبيان أيها استه إثيوبيان كاسن وحيس ونرعب وجن عصتي الشكتان وحيس شكتان قحوتي وملتري نرعضه ويصم والله الذي لا إله غير عيدك أتشو قاس دل كده بوساس يا بري إثيوبيان كهو بيسان إسردون كابا كبضان والله كوة سيلانية معمل كيسا ونسان إملتاريكا يوغوشك تعيدة ماذا والله كوة مارت إثيوبيان كإسردون كنر عدد إهو بيسان الشعب كمساكين تأذبا كبضان والله كوة حمر تشوغ وضطك اغتيالاتك يقرحينا كدن بيا إثيوبيان كنر عدد با كبضان كوة حوكة تلك الصومالية والله كوة كسماية تشوغ نر عدد إثيوبيان كابا كبضان كوة حوكة للشيغان أيوه والله كوا بيدبت شو كبدن كوا جدت شو إثيوبيان كوا كبدن كوا ملتري على الشيان هي تلول بتشوا بلد ويني مال والبدل كالصومال نرعى أيوة أبي تشوا هو بيسن قبل هاي كف صدان دروج يفافيان وشرق الله يسميان عد بارك أرت إثيوبيان إن أسواق بنكرة محكمة سكدة هي سؤال ودين كرة ما تشيلوا دي لا يفيد ماي بل قوة تدخل تعب إنه أرجني أضط يقشع دي لا يفيد ماي طيب كانك أكتوبر تدوب الدلي هل كان تدوب اللي قلت وش الروح قبيا محكمة ملتري تاسرة محكمة ملتري وين ما هيك يقول دويه أوكي السؤال سؤال كلو كلو واي تايم صوماليا صوما بعنا نظام عادل نظام كاس عادل كا إعداد كورن أسميهين نظام كاس عدالة أوقف كسر ريا الحويل الشيغو بدوميو قبل الشيغو قطعي دقمات الشيغو جنرال الشيغو وسير الشيغو رئيس الوزراء الشيغو حلبان الشيغو رق اهو دمر اهو مدير مدوي قبيل كست اهو علماء عام مد حول على مد فقيره نظام عداله محاكمه عداله او دينتنا الاسلام كقدسن او شريعه الاسلام كقدسن ان ان هلنا او قف كسري وسجل سما ورتران با سو ساراي نظام بو سو ساراي و هو يري لما سو غلي كران دولتها سيبلايه بلايه الصومالي كما تاي ددكو دلكي ما سو غلي كران ارك الله طلال وربح بالي you're not above the law بالي شرعية كمسرس بالي ويس كده عرك الله علي وسارد دي سعدالة دو صوك ينصدي عرك الله علي قيق باكك عي أترى قيق باكك عي هما بكلا أوفر بدن أو كلا درر هيو أو كو حران تنمين كرا أياتر تا واي شرعي جيبو أقفي
وحي الويش يبي أقفي ظالم بو النقضي عادل من نقن وحاب هاد اللصوص صاري إن سدا شرعي مريكن كو قبوه نين كان منتر ديسيس مسكحدو كوور رسيهي وإن دختر سايكالجيستاء الله سميه ليري جا والوقف ريسي المراد قاعد سيدور باب هادلاء كود ماي نين عادي ما همبا ليري نين وارو والي ليري وحوق با شاي تاو كسو عام بحيي ضدك مسلم كا الغوية الدرادة دي لايكويد معي قالت عن كوضا مسلم معنا قالت قصي أقوى ملوت قالوا حد قد به ما عين وامل حوينا ما أنت يعني ما نقودنا يا دي لايكويد مركب كلينتون أو قبرير عن عميي هوس الدقل يرايه إمو موسى شهوة دي يوحي كقاضي يا دوينا محكمة ذكينا إيا محكمة ذكينا إيا مركب دينت الإسلام كوحينا برتي قبل أهو دقماء أهو قبيلة أهو دل أهو دلك عدالة دا كل رغمة هوا أهو دل قالة أهو قال نماء أي كتير دل قالة أهو يدد قالة أهو هذين هذي عدالة دس كل رغمان يا عدالة دس كل رغمان ولقد وشريسة هذي أي صدلمي دس كل رغمان دولة مسلم كهذي عدالة درس دس كل رغمة أو ظلم دس كل رغمة وبربوريسة دولة قالة أنا هذي عدالة دس كل رغمة وشريسة ولقد ما أنتوا حيا على قدر حيا وحكم إذا ده كان قال هذا وحي كل رقمين عقل وده دستور عقل وده أيك كان سدم كل رقمين ويهير جليين مركب وحي أي دستور كأي كان سدم بهير جليين وأنا نخرج بالناتة مركب الله قال هذا عدالة بضنا إن أنا شرعي عن إسلام أيا تورني مركب شرعي عن إسلام كأن تورني أيا هذا نيدني وحي وحماتي دين إسلام دين إسلام عدالة مره السلام مسلمين تعدالات ماله ما يدين السلام ما يسنو شريعة السلام كم أدق النو قال الله تعالى كم أدق النو قال رسول الله كم أدق النو قدم يحير كان نمبر هبل هبل إيو تفرج أن لبس السماء كان يتابي يا لو نغمة باي بالك على لو نغمة هذه لا يكود معي الله سكم نغمة شريعة السلام تاسمر كأي فهمنا دين الإسلام كم فرح ما وحا فرح مسلمين تدين الإسلام كي كتكت وشريعة السلام كأن قادم إيقات الشرع قالوا قالوا إنه عقل جاي ده كنا قنتو والدستور كعقل أيك كي أنت كنا قنتنا ما هنا نجع عدالة بنت من غير بنت هاي وحوي وحي كويس شيئين بهير جليين قف كسر رين كنا مجري عليه عدالة ما نقول رغمينا إنك استو عدالة إذا كنا رغمين أو مذهب ك لك مذهب تكار شرو أو نيك العيت على مارت نيم بس ستة ما هنا ستة بليون شاله تو واحد لي يلا بص صار ستة بليون بابون على قديم الله صار بليون هذا ما مليون بليون يا القصه كبعدين قوس كبير اللي يشيل العقبه على سينا يا شب ارسكت دي لايك ماي مرك واحد لا ياي والعداله كل جين في نوفي عنت هاي وفي عنت هاي دتك الدجانك قبيل ولا وفي عنت هاي روب بالويه ليا نحريس بالويه ليا خير بالويه ليا ابو اربع كوبا بايسا برواق الويه ليا ويلا شهر مركه والله سوقت سلقيده حبسيده واحد حكومه نمن ارجح سلا درر والله قراعه ولا حرحرا ولا جردله ايه حبسيه وين بيروبيا يونيو يونيو ما كان قالت اي نوردس تبصاصي كدسن يا بري كرو وي كدسن وحا كدسن هرجيس كدسن حور بي كدسن حبسيه وحا يقول لي 3 مليون كو بحيسو حران اي كدسن يهين اما احتويا قد كي هو قوصي ايا مارتي ما لا بد جرو ميوها حد حبسيه بدن با جيره مركا مركا قوسكي ولا دليا ميد با الى كفتديا دليا ميد با قفكي ولا قراعية ولا قراعية ولا قرا بل حتى دولة ظهر قلبتك أو مريكا يا يوروبيا كمدين سلقيو أي كل عذابان ضدك أرجع سن عالم كأي كلها الصومالية مركو قفكي ولا قراعية ولا قراعية مخابرات عالمية لكينيا سردونك عالمية لكينيا ولا قراعية ولا قراعية ولا قراعية كورونتا الغحرية قلب الغحرية ولا جرد ليا مركز كبعد أيا ولا ليال لي هذا أيه مدش وريا ولا غافضين يحكم مرتا إلو عفيو ها واد ليدي هدي لايكود ماي مريكا نسيت الصوكلة مريكا ما تذكر كان مع قبلها مركا الله أيلا جندرو حكمة على كينيا أنت على كينيا ما تنيل بالغاتا ومحلية والحكم كوالا غاي ريني ياي قرا دولة فدرال اسمه فضي حين السوال الخري ني هو قرا والله بالله مريكا بك تشرتها وحيالا على يابكا وردم بيا قرا نيل قل قالوا لي هدي لايك بين مايو صلوا هيا وا قلي تم يقوا قلي تم بيلا نهاي رجع سنة هاي كم بناي تنصر على تنصر هدي لايك بين مايو وعي حاجة على جاي مركا لو قرب تشوك بطلك ما نبشر ولا شر مساكين ده ولا الصبايا ولا كل كورينيا وحبا على السيريا ولا غفر حريا أما هو على الجراعية ولا يزيد دنيا باللي أما هو على الجراعية السلية مركز وحو قاري هير ونو إلا ونفتا يقضي دي لايكود معي
لكن عدالته حويا قفك كان كو هرت إله يا رعيد الضوضة ما رهاي قرين الضوضي تدفاعي ما رهاي ما هي محكمة ميليتارية ويلد فرقيقة موريانا يا معاي تعوي نيكي هبلها يهبلها يري هبلها أول دلي جاسي يا بليجي يا وما لحظة نيك ري هبلها يا لقحو يا دلي كدمي مركا وإن مرت أرقص دلي كدمي مي عادفت يسنا قادم عادفت يسنا قادم دقدق يسنا قادم حلو باهي عدالة بلو باهي عدالة نيكا كان دبي كان ما جيست الدمبي ها ما عادين انه دمبي جيستي مرخاتب على يهبل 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 هدري كنت معي كو الصغع انت اسكري المحكمة دي ايضا لقبان هدري لك الله قراعين يا هدري كنت معي يوقرت اير ورانا دمبي جيستي اقفوا لي الصغع الله قراعين ما عادا ربنا بلا ويش هدري الله ورست نيوسك عالم قال اسي داي وردمبي ما جيستي هدري دي هوايان ما جيستي كان يقحير هدري كنت معي ما جيستي أي ونيجي هاد معالجوا الحكم قالوا حكمي أنا جيس الدنبي ما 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 جيس هوا جيس تي والمسيد هنا ها دلائك بيد معي تاس حق ما هدلائك بيد معي عدالة ما هدلائك بيد معي عدالة حويان إن قفك أهيرة محكمة عادلة إن أهيرة محكمة عدالة أهيرة لا ضاضة مدة أي قادة طا للدفاع وكد ضاضة وكهاد ذكرى ويعني إن هيك جيس هدلائك بيد معي وحكروا إسوي دين لي إن ويش الدارة حكم كم مقب تمياه دلها كود ما يجا حام مساكين تا سب بنو إسرائيل نبي عليه الصلاة والسلام وحيري نبكي بنو إسرائيل وحيا هاين متك قفك الشريف كا نصب كأيدهان عمل الله عندها مركو الدم بجرا ما حكم يجرين لكن متك مسكين كا فقير كا الله نجاب قال لا ياي نصب دم قال لا ياي أنا أقول إن مركو الدم بجرا والوفن إن جلاد دلها كود ما يو حكم كان صوماليا مقدشان کو ارگ نی، آبری من کو ارگ نی، آبای دبان کو ارگ نی، آبگذان کو ارگ نی، آچوار من کو ارگ نی، آبلوئن کو ارگ نی، کسمانی کو ارگ نی، آشنت سومالی کو ارگ نی، آوا کو ارگ نی، اینه ما کو غوی من کو ارگ نی. وای مساکین تکلیه الله حکم عادلای کن می. وای داد قف داد ک آردن عدالت دلوا میرین وای. ورای رقصه که دعایی قبل مقاله جلد دوگو. ایویل هو بیسم. ای لبک قبل داد قف سدن. فین ای کد دوبن. أيوة النكتة كجورها هي النكتة كجورها هي توري الجلين هي فتش جدي تشي تشي هي كفصنا هي عندها الجلين هي ناسها كل ده لا تشي ده العالم كي أردن أرجع جحي يا ليه هدي لك كده ما هي حر دارض هدي لك كده ما النفريسية هدي لك كده ورشني نو هدي لك كده ما هي هدي لك كده شني نو هدي لك كده ما هي بقرا لما نقول هدي لك كده ما هي كنت لي عقل ما عندي ما هو إن لقر جاي إن عقلي ما أنا نوكر عقلي نوكر هذي لا يكيد ما هي شنو نوم بقلا لما قبل هذا يرفع لا يهدوا على هذي لا يكيد ما هي إلا قرقيو أو هذي لا يكيد هو على عمامي حاس عقلي ما أنا إلما رجاله ما حلو نعيش رجال نعيش دوران حير نوم أهان كرنا إلما رجاله ما حكروا إن عقلي مسكح ما أنا مسكح هذا ليش قيسيو هذي لا يكيد ما هي إلما رجاله يعني عقلي ما هذي لا يكيد واحد عقلي ما ها عقلي ما إن ما رجالهم قصع علماء علماء الله كينا علماء كيال بالله كينا علماء الحكومة يستاهل الله كينا دينا كنا هلا ما بقوله تشادل لا ما بقوله بالكي بقول كنا هاي سالا كينا سالا يروى كنا تشادل كي الدوينة بالروايات دي لدي هاي دك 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 إن ما رجال ده حلي حال بيا يا كنا قاعدين جنبه ولا يحرق على قاعدين جنبه قبل إن ما رجال يعني شد ويل بدو حال ببحنا يايو حرق له بحنا يايو سيدكم بالير قبل يصير لو قاعد عند لو شحشي هاي بالير سيدكم مالصينا يا دي لكن ما سيدتكم دولار سلامة عيرتقاتا يا تكسر تنقل لوسو عليا هدي لا يكون مهلك على مريكا كلاسية سلامة كيبا تطقف فقراء بديب لوسية يعني سكادة اي كبر تنقل لك بديب لوسية دي لك معي تشان كونه دولار سيدتكم دولار معي مركا واي شرع ياسي او قبن واي ولاش الدارات لو قبن واي شرع قدتك قارن ما قبتا قارن ما قبتا مياه سو آيات قرآن ما قفك الصوى كفسي جيزته وحق في صدق الصوم هم استعمالي وحق بنا وآيات القرآن كالله قول بسأه إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض كوا محارب يعني فساد كأرمان كفافية إنما جزاء الذين كوي أمان كود وحويان أو كلا يحاربون الله ورسوله الله رسوله صلى الله عليه ويسعون في الأرض فسادا ألك قصي كلاس كفافية دل دع زينو خمرو دراغو كفسي تتسلمو
يا أن يقتلوا إلا دلو أو يصلبوا إلا صلبيو تلا دلو لصلبي هكا الله وراه أو تقطع أيديهم وأرجلهم من غلاف لوها يقعمها إن إصناف لوتشرو أو يوفوا بالأرض لك لقعيري وإلا الشحكم كذوحها دلبوها لدلدليها وآيات قرآنك لما حكمنا على روح رادع حقل ماها ما لدينا دلع كنت مريارها دلع كنت ماني حير دارود ماها لقل كن ماها كي أبكي يسر كن ماها نسان نونا بغلاء إن ما نتلا ما دعي له فلو يا ما نتم وحوال العنعمي العنعمي يا حوا ضاوع يرنا مديرنا حوا أساس ما نتلا ويا اليرو حوا حرارة يسري أو أهل كأي أو ما نتم بغلاء أي حوا ما نتم عنعمي إن ما نت يعني أحس عقل ما أنا دري كنت هاي مرة صعنة صو هاي الماريالا حرب الله هاجرني يحرقون بلنا هاي الماريالا بقى نقد هاي الماريالا هدي هدي نقد هاي الماريالا وحنا هوس هوس عنونا ما يسنا هدي وكا هدي الماريالا واي لا تقوم واي رواية اللي سمينا هي يعبارك بين بنتا دك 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 سومين وريارا مسكين بمسكلا فول الله دري كنت هاي سياسة ضينتا الشباب يداعش أن كتشرن قبل هذا بري إثيوبيا هاد بحوجا مركل الجواب إثيوبيا رق أه يا رق سراكيل إثيوبيا أنا تعرف الضوبتان والعق مارة رجال بدر بري صوصيا أي مارة تيلي يداعش ما قمت لقى بسطي ورداعش أنا كان اللي صدق أسبوع قار ما عاد يشتمر كتري وبرسوي العق ستة أنا كان اللي ور والريبل ورويلش عثمان محمود يا محمود سليمان يا مارة لها لكن وشتتوا معي تاي المراكيب تاي ديارة رجال بيت كي يروب يا مراكيب اللي هاي هرجع زمان دلنا خصا بس دقة دلنا كده معي وحلنا ولا ليالو بنت على سكدة أيو بنت على سكدة أيو بنت هاس والله مده وحي أهيد أو أنك قيلي أو أنك قيلي أو أن صوب من دقي مركي دورة ده مراكيب كو أي ديارة هي توقش كود دلنا ويل الصوماليين هدي لك كده معيو أو كتر سرعيد مده وحلو يقانو أن هلا لأن قال كعيل لأندي دلائل كود مايو هبر كدير مرة حال لاندي هدلائل كود مايو عن روه هدلائل كود مايو قل مدوك بالايدي قال كعيو كوا أن قلنا صيدهان كوا كلنا أي كل شجر هدلائل كود مايو إن هاي كل شجر ما عبي كل شجر ما عبي كل شجر هدلائل برحلي بيدان كوا أنا بقول أنا كلنا هاي كل شجر هيجونا سوس عليه بيدان ها سوس عليه كوا أنا برحلي ورتو حافظة برحلي كوا كلنا واحد أنا حافظة سوس عليه بيدان هدلائل كود مايو ها مرك حافظة برحلي aya xafada suus aleey ba ku eedaysay inay argaysayeen caalamkii baa laga sheegay argaysa mareekan oo diray waan ka hadlay be weey argaysa maayn shacab Soomaaliyeed oo masakiina marka sa walaalaha iyo deegaanka garowe madaxdoodi inta aad lama waxay dhahayn arga guxis adila ku dhmay ya warka soo gudbiyay baa la yiri walaalaha iyo ujeedadu maxaa la rabay reegalbeed yar rabay inay isku dira labada qabiil ee suus aleey iyo barxday in la isku dira ayay ahayd dagaalkii lagu qahay ee lagu baabay ee lagu halagsabay ayaa Itoobiya iyo Reegalbeed yar bari ka wariyeen waa tii maartay la qahay gabadhaan qahaysa ee lagu qabsaday waa tii galdoob lagu qabsay shacabkii ay badaha galeen ku dhinteen la qaraacmay magaalada dhaqaaleheedu ubucdo waa saldhiga caalamka waa tii lagu ciyaaray oo saldhiga u ahayd Waqooyi Galbeed saldhiga u ah magaaladaasi yacni Soomaali Galbeed magaaladaas saldhigu waa diray kuid maayo Muqdisho magaaladaas oo ila iyo Kismaayo ila iyo Baydhabo gobolada Soomaaliya ila iyo Galgaduud iyo Hiiraan ila iyo Gedo ila iyo يعني كينيا إلى أي NFD إلى أي هذا كذ ما يوحى لي شيء عن تاس والله إلى بوساس واحد دكت إلى أي إلى واحد يصاف في كذا يكذ ما عاو إبر نلقى لك مفترق عليه دي نلقى لقش شعب كذا مساكين أبا على هاي صار توكسنا يا يا للي هذا الله توكسنا دلك كذ ما ينقذ دلك كذ ما الله محنك الله قال كعي الله محلا يأرك قبيا لديست الله محاول قال كعي إنه يريج حقة سوى عزتا الله محو مارتا يدينا كويد معي الله محو يعنباري الله محو يدي الله مركز سوى هذا القادة محو يأكي نجس نجس ملاي أقبيا ليستام محو يأكي يا الله محو نجس نجس ملاي يأكي ويل بدنو رير مدوك أما ويل بدنو هدينا في أم شاي أهري أدارك محو يأكي قبيا ليستام وريا أنا مترتين كاحية تبيو توقو دورو عمحارك أنا كاحية مترتين أنا إيه الكي أنا إيه الكي أنا دارود كاحية تبيو توقو دولي عمحارك أنا اللي قصة كاحية أو ارتبلا كاحية رول بانتا كاحية أو ورسنجلي كاحية أو مريحان كاحية أو مجرتين كاحية أو قادين كاحية أو دارونا كاحية هويونا كاحية إساقنا كاحية هذي لا يكود معي كان حيقة دينا دقل المرفلة كاحية دل يا دارونا كاحية هذي لا يكود معي شراني شراني كاحية تدكي يديقي يدعان كيوي كل قد شنط الصوماليا مسكين كالله يا هذي لا يكود معي حقا ميهود هذي لا يكود معي مرايكا كوحا كشيدو او كشيدو او كشيدو با مرايكا كواقرت
سفيرك مريكنكا مركي دخينتو اي كدع رأي دبالدك وحيري ايا كي قصبين مقالة ميابلس وصوبان دي قادر اي كويد ماي سفيرك مريكنكا نيكا ده اقرار يسان وحي قدو يري ادار كي ميوزيامكا اما متحفكا ميابلس كروية اللو يري ادار كي اقصو دو ويري اقر صوماليا دي لاي كويد ماي ومركي مدفعل لردي ايا مريكن مقدو ضو بيحي بانيري مريكنكو بلان قادو انا بحيري ادار كويد ماي انو اولريد بحيي بانا تشعره ولد نيكا هذا العيري واتي لو قابلي سفيرك لفتي سوا كقابلي حرانيه كقابلي يقودها مقدسه كقابلي حاسس شيخ محمود وكيل كل مي هذه لا يفيد مايم وهو نيكا رخون شيق وي عيب شيق ما وخا لا مره خوي ولا ليال وخا لو باهن يحي نظام عداله لو باهن مره واحد كاست ان الشباب مره دولته لا ربا الا فورتشيو اما درس كلا فورتشيو اما شعب كلا اسكو درو الشباب ان ادكسلو الشباب لا ادكسلو خوب لا دغتو بابور مال دويت كغد بيسي حكو غشاي ولي امر الان بي كوسو غشاي انت ويلاش افك لو دوبي لا يري وا الشباب روح على الاسك داي لقب حمدا ويلاش على الشباب لقب تنم عركه كما سو بخي ويلاش ني ويهي دقن عينها لو سميو هلا وانيو هلا وحبرو ان سردونك عالمي لا غدني هلا دايو يعني ان حق درده او قفر حتى ان حب قلب سن اسك حكومه هيو قد شي كدعدي نين هدي لا كويد مايو دنبي قلي تلا سارين دنبي قلي تلا سو قبت لا توغتي حمر بي كدعدي قبيل يا رياض لا توغتي مركب علينا ولا ريالو الهي سبحانه وتعالى حلقه بقو حلقه بقو ربي حلقه يابو صومالي از دبقو صومالي سن حريصو صومالي سي سودان صومالي عداله سماء صومالي از دبقو وحاله جوغا حلقي هدي لا كويد مايو ان الهي غندا قبسن لاي حلقي صومالي سكو او الهي حلقي صومالي دي الهي انا في السنه يا إلهي إنه أنقنه أيال الشوق سبحانه وتعالى أنت كبدن حتى نسي وضو أما نسي أنسي وضو أما نسي حال ديرادو مربو أفكان قبصان إياه وإهل كي وسكي يهي وحال لا يهي وإلى الشهس عدالة محكمة عدالة ها هلين بريارة دقال كي بري مركو بدعي 93 حمود سليمان كان عقلي بطن عيسى محمود اسمان محمود يا عمر محمود كان عقلي بطن لما كان حضارات بيليهن اسمان محمود وانا السلامي انا سلامي فقرتو يدي دارو هو اسكو علي بساري او امين أمين أرتس أما يصاب من دقي إن أنا أنا في الجدود على نيد سرد عيا أو سحر ساري سعلى مساري أمين عامر يصاب من دقي ها أدير كي واقو يري أنا جا أنا جا هدي لك ود مايو بقرة كن بقرة كوي يقول نقضي أو دارا دوا حد سكما أتكين أدير كي وأدايي وأن كراميي وأن أدايي كما هايستو بورك شنطة الصومالية أيانا هاي بايرها ديلاي كويد مايو الماريالو هاي يقول مانينا تازا يقول مانينا ديلاي كويد باي تنك لو إدين دايي كليا وحان كحان أغسنا لباشان لمن كان سيدي أيال هانجري محمد داود بالا هانجري أول لقود دلي بارك هاي عدير كي وأدايي بقرتو يدي كما هايستو كليا وحان كحو ماضي نيجي بقر عثمانها وأفرت السيردوت قطي أفرتها تسيردوت تسيردها ugu quruxda badan adduunka waa jasiiradan boosaasasarkeeda ku taala soqodra cabdiguray mid la yiraahdo cabdikuuri loo yaqaano 90 kilometer weyn midaas hadii la kuidmay 90 kilometer weyn waa jasiirada caalamka ugu qalisan ugu hodansan ugu quruxda badan ee la kuidmay xusuustay adarkay xusuustay doon milix iyo sonkor hadii la kuidmayo iyo bariis iyo galley iyo saliid la soo saaray ayuu xusuustay adarkay aadna waxu maaday mana doonayaa dasawro inaan soo bandhigo aan yaala museum ka dalka ingiriiska hadii la kuid maayo soo hadii la kuid maayo aan salaama ingiriis iyo italiyaniya la sawiro dal ma doonayo hadii la kuid maayo ma doonayo hadii la kuid maayo hawsha inaan galo hadii la kuid maayo aan anuu waxaan aad u ixtiraafsanaa ninkii Cali Yusuf al-Orange hadii la kuid maayo ninkaas oo aruu mushahid anuu arko inuu ahaa sababtoo ah ninkaas talyaanigi ayaa xirxiray xamar buuna geeyay
سيدي بونا كل انت دي لا يكود ماي ايرانو قبوران جنرال داود انو كوح اسي هاي تلياني بو كور جيستي تلياني جيبان دريه دي لا يكود ماي نكاس شهيد بوها نكاس هدي لا يكود مايو ايان عنو التاقسر دي لا يكود ماي هيا دير كينا واتاقسر هاي وانا اود هاي بغرطو يدي باش الدارو بغر كشان تصومالي ايان مركة دوم جزيرة لها سنة بحيي بان كحنا خسراء وان رأي ذلك عنانا هاي والله وردقان كإلالية وردلك مستقبل كينا إلالية وعرورتي نو إلالية ورحد حياب تقول داريدين كهيست وردولة الصومالية لا شقي ورعيد الفدرالة وحكر نسا ورعيد ماضي بطاها الله يدين دسو ورمارة إذنك كل بان هاي دولة تاقرتان عيد ماضي الله دسو إذنك كل بان هاي خير بات كوية ليسان مرواقة كوية ليسان دولة نسان تهور مر بات كوية ليسان مبتت بات كوية ليسان مراكيب توب بحضا دونيا الله يدين كيرو مراكيب الله يدين كيرو سألت أن يدين عناني وحوية ميل هدي لك كون فرطة مكرا دهو حلال وو حلال سن أو واحد دولة وي كتر توا إيدينك حلال وح وي قوا إيدينك فرطة إيدين شيقية تاسان إيدين عناني يا مرك حدي مرك آت تلافة بلودان أما تلافة أدلتان أما آت يعني مدين متوكو تاك بلودان ولا ريال تلكين يقرم إسلام بابا أيين بريتا إيدينكا كرسي قبان سادم بإيدينكا قبان سيدتا إيدينكا قبان سيدينكا ولقين قبان كرسي أنا كسو درقتي وأنا كدرق الدونتان لكن دانتا قود أنك وشقينو نظام عادل أو عدالة أهنا أن صبينو محمد سليمان كان عقل بضل لما كي مركا دي لها كود عثمان محمود ويلا شودي كعبد الله السبيي أولا باباي أولا بربري وريا هاي كوايت أمس اسكت اسكت بس تعال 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 وريه تعال وريه اسكت ألف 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 با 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 تا فا جيم ح دان را زاي شير ضا ضا غين قاف كاف لام نون واو يا يا بارك الله فيكم يا تعالي جسمة تعالي جسمة اي بي اوكي بي سي اوكي ان الله يدعي في ولا بابا بابا alright ولا لي المركا رياض الكيك العقل بدن مركا عبد الله يسولا تشبي او ولاشي تشبي قريه العرين اسمان محمود قريه بك قادن رق و رق حدار له مركا اسكعنا تحو انا كنا مكن حوغا عقل بدن وي حدار سين كوك الحوغا خيبه يا ربي لا دقمين نيونك حوغا واك عقل بدن ولاشو قريه بك قادن أقل علم بأسمعين تكامل وفرن كم لا جرير بي وذا بكارا أي جراب بأود جوريان دوما بأود جدان ليسيا أي جرع سيا وفرن دبي أي بوساسو لك تيا دلها جدنا ولا شو دي ها الكاس يكون بالبالين كو عمر محمود يكون عيسى محمود عيسى محمود أرطا عمر محمود ولا شو دوا جورعين ولا شو قرآن حد السنة برحد جرو بيكون جورعين لك تيا دي كودرين سي ارغ لو قلو امده او جيده دي قلان قلان وا قلان بان كوري دلاي كودمان سومااليد كل عقل بدن لمن انكار قبا ايغوني هوني ما سوفيا اي كو عيارين سوفيا كو انكار قبا اي كو عيارون رعاوي اقلي يرهادو او كعانكي اكتوبر دي نعيب كاسو قاتاي يا مغالاي عاود ايغونا بلا يا باس هدي لاي كود مهايو يا شر يا شوش دلاي كود ملتا غن دور الى 20 ويل أو هذا قارئ بيكون توبتين هذا لا يكون دور إلا ما تنوي ولا قارئ بيكون توبتين دور إلا ما تنوي ولا قارئ إن كان بقى لك ريدي نبض بقى لك ديري بلاي قال لك ريدي وطاعد بلاي وهي سطر ورأي ما أنتو كلاي وحي توبتين أنا أبتغي دو دو دو
محمود عبد الرحمن ما هنا عمر عبد الرحمن ليرا عمر عبد الرحمن أو ديري وين رمي يبو وحا محاضرة تشيدنا هي أبتيك كلا أوكي مد خليج كيدو مكية مدينة كسوق الانتبي محمد عبد الرحمن الأورنجري لدها الله نعرسته سيدي يسأل الكساب على السعودة وأنا عابو واق أيوة محاضرة وفريو سلات كذي بيكون كشان ليين دك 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 ومحاضرة ما اللي تكون أنت محاكر عضي قارم مين أبا بقول حي مقالدي لحدا نقف بقول بتي لحدا نقف بقول بتي لحدا نقف بقول بتي قارم مين أقول حي لا بلا يوكا تدكم مركة ظلم بقى يحارنت يأفني مدى هذي لا يكون حكم بقى يهانت فرماشينا يلا تقام فرماشو سيك عنك أكتوبر يظلم بقى عامل خجري إذا يلا تقام فرماشو كان وهابيو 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 إيمانك الله إنك قد ميدان دها إيمانك الله إنك قد ميدان دها فرماتو ريحان مدورا تخيّن مدورا دارونا مدورا